تو بس قرآن نہیں آیا تھا تو ہم بول پھیر دی بھائی. اتنے جائے لوگ نہیں نہیں تھی نہیں ہے اللہ دین ہے ہی نہیں ہمارے پاس. تو میں جی پریشان جی بڈی نے معاملہ دیکھ کے دیکھا میں گلا جو ہو کے لیٹ رہا یار نے ٹائم ہو گیا سنگیا تو نہیں ود بھی سوتے پائے بچے بیوی جڑا تو پراٹھا لانی پی تھی ایک تیو دے نہیں مائیں تو بھی کھانے سارے کھانے چاہ بھی گندیا پہلے پی مطلب تو کھانا سنگیا کی کام ہوا عامر خان انہیں اپنے اپنے کام نکل گئے ڈنگور کھیل کے جنگل چلے گا جی ماں جی انہوں نے کہا پتر جنگلہ نال کھڑنا سنگے تے میں پریشان جی جنگلہ جی بیر کھلانا ماں تے چیڑا نائی چیڑا کی گھائی وائیں لا گیا کہنا کی فیدہ دیزیا تے بیری نے تیڑے تے میں بیر بیر بھی کھانا بیر شمار بیر جی ماں نائی بیر کھائی ماں وڑی طاقت وار شمار تا میں بیر بھی کھانا نال نال عامر بھائی تا یہ جے روکنا میرا واسطہ پیا واسطہ ہن میری امی تک نال دعا سلام ہے ساڈے گھر لا تک ہن نہیں آئے یار بابو گواری ایریا گواری گواری ہے را گواری ہاں تے گواری نے او تو ملنگ لوک ہیں فل ملنگ غازی داڑی ہاں جی غازی کول بوں اگے آ گنا غازی کراس گواری یعنی گواری تے پٹ جاٹ یار کلمہ کسی نے نہیں آنا یار تے نماز کسی نے بھی نہیں آنی ہے تے قران نے کسی دار دے لوک نو زمیندار دے کھیتی باڑی دے بارے چراوے کھیتی باڑی رکھی ائی چراوے نا او اے نا مطلب اپ چراوے دے او دوئی گاں او لوگ دھالیں کی گوش سبزی مارتے مارتے او بول دے کی کوئی چیز بھی نہیں پکانے دوست انہاں کار سالوں پکنا ہی نہیں عامر سالوں پکنا ہی نہیں یہ مکھن نال مرچ نال گرام لالا خیر ہے دساں کے کیونکہ بازار میں نہیں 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 کوئی چیز آن نہ کیا نہ نہیں کرے نہ کہے جی چیز پکنی بھی دو کھائی میں نہیں یار کوڑا لوگ ویلا نہیں کتے ڈنگور تے بکیا دو جی رہے کوڑے ویلا لوگ نہیں ہونے او جی لوگ دو بجے اٹھ رہا کاری شوگی پہ جی ویجنا سو کلو کھوپا کترے میں چمچا چاہ کے چٹ چمچے خالی کر کے چاہ کے نو جی تیر کٹ گیا نو اون دے تھوڑ جے رہن نہیں نا ہاں اون گودی تھوڑ جے رہن نہیں الا کٹ گیا تو تے کرن دے پیسی آ بڑے زبردست کوئی بوس ہوے ہم تو لگیا پانی نے چھوڑی تے میں بالکل نہیں بھائی کاری ہاں کھوپا سٹا ہی ہے سب کچھ سٹا داو بیرا تیرے سامنے ویڈیو کترے جو ہم پاس ہاں خاص ہو جی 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 جی